نايلومي أرست تمرتنا كمكال نمكال كساملات كمكال نمكال كساملات النبتصح سيابهر يبارخ قويتا يبارخ نخلو درجاتات مفقسي ويدما درجاتات اللو نتمرتي يخون نعدما يخون نخلو أبز عالم زلو انت يالو درجاتات اللو جن كله ملأت يكون أنا حدق زي جن أم ملأت يبتصح حدق زي جن أفتس أمي يبتصح زي أبيري مسك منفس هو أخوم أيو كمكال كسب نبمكال كساملات النبتصح قدام يقرون تصبح رف 10 3 10 ساعات انتايلو مالت حدا مكال نفلت حدا مكال كان تاين قبرنا ننبه إنا إلو باولوس نسب كورنثوس كصحف لهم كله نري እግዚአብሔር መስከን ካብዘ ፍጥረት ጀምሩ መጽሐፍ ቅዱስና ብዙ ደረጃታት ይዘለዎ መተው መታን ኮነና እግዚአብሔር መስከን ብሉይ ኪዳንን ሐዲስ ኪዳንን ዝተፋራይ ርሱ ዝኻለ ደረጃታት አለው ብሉይ ኪዳን ሰለስተ አበይት ነገራት ዘጣመረ ወይዝማ ዘሐዘዩ ሐዲስ ኪዳን ወን ሰለስተ አበይት መጽሐፍት ዘሐዘዩ እንተወልኮ ይሸኒ እታቡሉይ ኪዳን ዘሎ መጽሐፍት እንድሕር ዳሪና ቀዳማይ መጽሐፍቲ በሙሴ ዝተጻፈ ፔንታቱክ ዝባል መጽሐፍቲ ሙሴ ዝጻፈው حموشة بنتاتوك زبال مصحفتي موسى كتصحف كله بفلاي زفترة كتصحف كله موسى أبز فترة أين برا موسى جن إت 4 معلتنا 4 ليتنا بكر مجزيابير أملاك كتصل كله نجزيابير حسب كريكا يدلي الله خمس بولو ريني خنا برزقل سبسل زي قطرين أي تخلني خايلو جزيابير كم مس بولو كنا حدا نجر جرو أنا كحلف مو بدحري تاخذ قبرني خا أنا خحلف مو بدحري كثرين يا خمال زفترة كريكا أي مالتي أنا زفترة كريكا إن صح أخذ صحيح خايس بلو نعنا نهوت زخوننا نحن خندحنا نخل مصحف قدوس داي تصحيف الناس اللمبر كاب أمرنا نلعلي كابتن حاسبو نلعلي كابتن نقمتون نلعلي نايكزي أبير نكر بس لنا نيشي درجات حساس بانا اغزيابير املاح كجمت ويكبت صحد ما ايكلن ايو سلازي اغزيابير حدا نجر كفال نموسي اريو زفترة زتصاز زلوان زولك زداغمكا صحيفلنا كلاي مصحف از لمودي اب اسرائيل از صحف از مصحف تزي ابيت زنبب مصحفتي ازي ندكها نغرو مابسلات لبها صحافو زبل ملأخت زتنغرلو قال ايو ازي كلاي مصحفكا مصحف نغسي بلوي كيدان حدا مصحف بنتاتو كلايكا مصحف نغسها ابندا نغستات يخون نممرحي يخون كل ነገር ዝኸውን ዝተጻፈ መጽሐፍ እዩ انت دارينا كاب سامويل جميرنا شاولن داويتن زنغسلو كل اندحر دارينا مصحف نغستي مصحف استير يكون ولا كل مصحف زينا موال نغس كل خا اندحر يخم بملو مصحف نغستات ايو تصحف زلو روت نغزارس مصحف نغستي اموداتا داويت تولد يليز ودالنا ثالثاي مصحف كا مصحف نبيات اذ مصحف نبيات اذ انت يكون اب كله ناي بيت مقدس ابز تفاري نغرات انتاي لو እግዚአብሔር انتاي تزاريبو እግዚአብሔር اتزبولخ تفصيمو اتزبولخ خويندو غنا خنصبينا ايلوم زصبيو زنبرو مصحف كان انتاي بال مصحف نبيات اي بلوي كيدان مصحفتي ثلاثه مصحفتي حيزو يركب بلوي كيدان مسرت حدش كيدان مسرت تسريتو طرح عند حردا تريفو دحرنا وح غزي حمد كوين يزترف قد النت مسرتك قبر الله بيت كسرح له اللو بيت كا مسرت اندحردا زي بلو خوينو ايصنعني فتصيمو يصنعني እግዚአብሔር ይመስገን حدش كيدانكا ناي بولي كيدان صلالوت كوينو نريو እግዚአብሔር ይመስገን ጎይታ ይባረክ حدش كيدانكا ثلاثه አይነት መጽሐፍ የተጻፈው ተቀዳማይ መጽሐፍ ወንጌል ተባይልናል 4 ወንጌላውያን ተጻፈላሉ ከማቴዎስ ማርቆስ ሉቃስ ዮሐንስ ድሕሪው መልእኽቲ ብሙሉ ናይ ጳውሎስ መልእኽቲ ግብረ ሐዋርያትካ መልእኽቲ ንዓና ዝኸውን መምርሒ
كنبرلو زلنا كنعبيلو زلنا صحفات تصحيفلو اتسالسايكا اب تسالونكن ابرا يوحنسن زلو ناي مصات ود املاخ صحف ايو تصحيفلنا زلو እግዚአብሔር ይመስገን እዚ መጽሐፍ ነቢያት አቤተ ክርስቲያን ልበብ ስለዝነበረ ሓደ ጊዜ ኢየሱስ ክርስቶስ አምድር ምስተገልጸ አገልግሎት ከጅምር ከሎ አቤት መቅደስ መስአቶስ መጽሐፍ ትንቢት ሂቦሞ ገንጽሉ ኢሳይያስ ምዕራፍ 61 ከፊት እንታይዶ መንፈስ እግዚአብሔር አምላክ አብልዕለዩ ሪኹምልኹም አብሰነጋጋት አብ ኩሉ ቦታ ኸይዱ ዝንበብ ዝነበረ መጽሐፍት እንታዩ መጽሐፍ ነቢያት እዩ እግዚአብሔር ይመስገን መተውን ኾነናዩ እዚ ኢልናዮ አብ ካቡሊ ኪዳን ጀሚሩ ግን ስጋ ሐዲስ ኪዳን አቦታት ክንሪና መጽሐፍ ቅዱስና አቦታት በሙሉኦም ካብ ደረጃ ናብ ደረጃ ካብ ዕቤት ናብ ዕቤት እናኸዱ እናተለወጡ ዝኸዱ አቦታት የም ዘለውና እግዚአብሔር አምላክካ ንዓና እናፈለጥና ክንከይድ ካብ ምቃል ናብ ምቃል ክንከይድ ካብ ሓደ ፍልጠት ናብ ሓደ ፍልጠት ክንውስኽ ካብ ሓደ ደረጃ ናብ ሓደ ደረጃ ክንውስኽ ይደለና እዩ ምሳሌ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር አብርሃም ክጽውዖ ከሎ መጀመሪያ እንደሕሪና ኣብ ዘፍጥረት ምዕራፍ 12 እግዚአብሔር አነ ናብ ዘሬካ ምድር አቢልካ ውፃ ክብሎ ከሎ አብርሃም ኣብ ዘይፈልጦ ነገር ይዝኸይድ ነይሩ ኣብ ዘይተረድኦ ደረጃ ይዝብገስ ነይሩ ግን እግዚአብሔር አምላክ ጽዋዕ ብጻውዒት እግዚአብሔር አምላክ ምስ ወፀ እንታይ ዝብለና ናብ ዘይፈልጦ ምድር ኸይዱ ክባረኸካ ይኸብዛሐካ ኢልዎ እግዚአብሔር አምላክ አብርሃም በትነት ምድር ምስከደ ኣብቲ ምድር እንታይ ገብሮ ነይሩ ይባርኾ ነይሩ እዚ ግን ሓደ መቃል ነይሩ ከላይ መቃል ካኸድልዮ ነይሩ ወይ አብርሃም ኣብዛ አገልግሎት ዝኸሎ ኣብዚ ነገር ዝኸሎ እግዚአብሔር አምላክ ብዛዕባ ውላድ ባርኸኒ እንድሕር ዳ ዘይባርኽ ካንሲ ንዓይዝ ወርሰንስ አልዓዛር ዝበሃል ሰብኣዩ ሕጂ ግን ክትባረኸኒ ኣለኻ ኢልዎ እቲ መቃል ሓደ ጊዜ በገዛ ርሱ ዝገበሮ ሶሉሽን በገዛ ርሱ ዝገበሮ ነገር ምስተፈጸመ ከገርመኩም አብርሃም ንስማኤል ምስ ወለደስ ብዛዕባ ውላድ ብጽላይ ሓዲግዎ አይገርመኩም ሓደ ጊዜ ሓደ መቃል ምስተገልጸልና ሓደ ነገር ምስፈለጥና ነገራትና ይውዳእሞ ብድሕሪ ዘሎ ነገራት ናይ ምርአይ ክእለትና እንታይ ይኸውን ይጸልምት እግዚአብሔር አምላክ ከምኡ ክንከውን አይደለናን እዩ እግዚአብሔር አምላክ አባና ሰሪሑ አይወድን እዩ አባና ዝሰርሖ ነገር ጀማር ዳምብር መወዳቱ መፈጸምቱ ጎይታና መርሐይና ኢየሱስ ክርስቶስ ጋር ንሪ አይወዳኒ ፈጽሞ ይወዳኒ አብርሃም ባር ንስማኤል ምስረኸበ ናይ ውላድ ጸሎት ምጽላይ ምስ ሓደጎ እግዚአብሔር አምላክ ደበኺሉ እንታይልዎ አብርሃም ወድኽት ወልድ ይኸይልዎ ያ አይፋልካን አምላክ ያይተዓሽወኒ ኮሚልዎ እንተ ደሊኹም ዘፍጥረት ምዕራፍ 17 ምዕራፍ 16 17 አንብብዎን እግዚአብሔር አምላክ ብዛዕባ ትዛኣተወሉ መብጽዓ ብዛዕባ ትዛኣተወሉ ፕሮሚስ ክዛረቦ ከሎና አብርሃም ታይልዎ ጎይታ በቃ ንይስሐቅ ኤሳው እንተ ዳባሪኽ ካለይ አኽለኒ እስማኤል ተባሪኽ ካለይ ያኽለኒ ክብል ከሎ ኢና ንድሪዮ ናይ እስማኤል በረኸት ግን እኹል አይኮነን መቃልዩ እግዚአብሔር ይመስገን ይስሐቅ ክውለድ ናይ ግድን እዩ መቃል ፍልጠት ናይ አብርሃም ኣብ ዕብራውያን ምዕራፍ 11 ፍቅዲ 8 ክንርኢ እንድሕርዳ ኮይና እንታይ ይብል አብርሃም ነታንርስቲ ከቀበላ እተአመነሉ ስፍራ ክወጽእ ምስተጸውዐ በእምነት ተዓዘዘ ናበይ ከም ዝኸይድ ከይፈለጠ ወጸ ነታ አምላክ ዘሃናጽያን ሰርሓን መሰረት ዘለዋ ከተማ ይጽበ ስለዝነበረ በእምነት ኣብታ ምድሪ ተስፋ ከም ኣብ ምድሪ ጓና ኮይኑ ተቐመጠ ይብለና ቀጺሉ ግን እቲ ናይ በሐቂ እምነት مسمت أجنن تايلو رومي كل خاتكم مصحف قدسكم كفيتكم إذا تقصزيا أسمرلا بزعب أبراهام كزارب كله صنيح ده حرام مودات رومي معرف 4 فقر 20 حدن رومي 4 فقر 20 حدن تايلو نتا ذهبوا تسفى نتي ذهبوا تسفى خيجبرون كإلت كمزلوا أصبغوا ترديو نبره أسمروا نتي ذهبوا تسفى كجبر كإلت كمزلوا أصبغوا ترديو نبره
አብርሃም እምነቱ አብ እግዚአብሔር ስለዝነበረ እግዚአብሔር ነገራት ክልውጥ ክእለት ከምዘለዎት ተረዲዎ ነይሩ ሓደ ፍልጠት አቲዎ ነይሩ ኣብ 10:17 ባር እግዚአብሔር አምላኽና አብርሃም بإسحاق مسبارخو إسحاق مسحابو إسحاق مسولده دحر إسحاق زخون حتو أنت متسي أبتي تسفى زهبو أملاخ يأمن سلزنبره نجاراتو كوا أزيوم كبتي أنت مسلو نجاراتو كوا زجنغو أنت مسلو جنا إخزيابهر نخول نجار كيلت كمزلوا آمينو إخزيابهر نودخا سوال لي مسبولوس نمسوا دحر أيبلن مخنياتو اتزامنا أملاخ موتات كتنس زغل أملاخ كم زخوانا سلز ترد آميناتا أتا آمين بلوتا اكزيابير أملاخ سي بولاد مثل حالفو كلاي درجة بسع مالتيو بولاد يكون كنز صلي انت موتو كوانتهم زموتو هيوات يبكا كتنس تغل كم زخونكا آمين اللخ آمين آمين كم يزبلنا بإبراهيم معرف 10:10 أبراهام مستفتنا يزبلنا أبراهام مستفتنا بأنك نيسا صوّا اتتصفى اتقبل نتي بيسا زري خصوّا عالك اتباهله زنبره حدا ودو وفيو يبلنا درجاتنا أن وسخ خيط كله كم مكان كنساجر كلنا اتقر محج زفلتنا يوم مكان أخونا يكونن بدعر يزمت مكان ون أخونا يكونن بدعر حج زقلت مكان ون أخونا يكونن سكع قويتنا مرحينا يسوع كريستوس مري ناي ولات صلوت حالفو ناي كموتات متنسى صلوت كألت كم زل وتردي وين እግዚአብሔር يوسف عند حرينا يون بزعبة حلمو يزفلت نيرمبر حلمو خما يجيرو خمس فتسا ما يردوني حالم كوت راح يزبل حلمو مكال فلتت ينيرو كم مكال فلتت كهير كلها ات مكال فلتت سي نب حدا خلتو حولين اندري እግዚአብሔር ይመስገን ናፍቲ ናይ መንገዛ ናይ ፖቲፋር ገዛ كتوه خلو إنا نري حلمها كن عند بوتيفار عوداني ولتا حلمها عند بوتيفار عوداني حلمها زودالو نسعى أفتز حلم كا درجة مسبتك أبو أنا عدي أنا حوات كان مسموت يزود حلمها هاليلويا هاليلويا حلمها عوداني مكال حلمي حسكا زي كونس كم مكال نمكال كزعملات كتبتصيغا كزعملات كتكيريغا حلمها خمو يكونن እግዚአብሔር አምላኽ ኣብ حلمها ክሳዕ ዝፍጸም ካልእ حلمها ክሳዕ ዝውስኸካ ሃሌሉያ ኢዮብ እንድሕር ዳሪናዮ እግዚአብሔር ይመስገን ብዛዕባ ጽድቁ ዝተማጎተ ሰብኣይ هذا جزء باستر مسيو أبى تخرسيانا فيلادلفيا أبى تخرسيان تولسا بزعبا close to righteous أزيو نصدق قرب أمبر صادق زب باليلن إيوبن تهونه ونصدق زقرب هذا أمبر مولو صادق يكونن إلهم يرنا نيرو قويتاي بارك قويتاي مسكن إيوب اتزقبرو زنبرة نجارات مستم سبات أمجوت مساعته أنا أنت نجار يجبركن أنا كل نجار فتسيمه إذا نجار زين كم يجرو يبص حنا الله إذا نجار زين كم يجرو يخون الله أباي مسبله هذا جزء እግዚአብሔር መጪው በልታጣ ከነማ ጎቲና ሐጅሎ ራስ ብራስ ኮጽ ከሎ እግዚአብሔር አምላኽ ኣብ ምዕራፍ 30 ሸሞተን ፍቅድ 3 ዘሎ ከነን ብቢና እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ደበኽ ይሉ ብዛዕባ ኢዮብ ምቃል ከም ዘለዎ ነገር ሙሉ ከም ዘይፈለጠ خረዶ ሆሎ እንታይሉ ከም ሰብኣይ ኮንካ ታጣቅ ኢልዎ ከም ሰብኣይ ኮንካ ታጣቅ أنا خطيئك نسخها ملسلي
ቦታ ከለኹስ ኣባይ ነበርካ ኣምላኽ መስገን ዝነበረ ይዝመስል ነይሩ ኢዮብ ቅድሚ ማለት እዩ ኣእምሮ እንተኣልዩካስ ንገረኒ ነትልክዕ ዝወሰነ መን እዩ ኤራ ትፈልጦ ኢኻ ገመድ መለክዒ ኣብ ልዕሊ ዝዘርግሐኸ መን እዩ ከዋኸብቲ ጽባሓት ሓቢሮም ከመስግኑ ከለውስ ደቂ ኣምላኽ እልል ክብሉ ከለው መሰረታት ኣብ መሰረታት ተሰሪታ መሰረታ ኣብ ምንታይ ተሰረተ ወይ እምኒ ማእዝና ዘቆመኸ መንኮን ይኸውን ከም ካብ ከርሲ ወላዲቱ ጥሒሱ ምስ ወፀ ቅሬታ ጥሒሱ ምስ ወፀ ንባሕርስ ደጌታት ዝዓፀወኸ መን እዩ ኢሉ እግዚአብሔር ኣምላኽ ንኢዮብ ደው ኣቢሉ ሕቶ ገይርዎ ሕቶ ምስ ገበሮ ኢዮብ ሽዑ ኣብ ምዕራፍ 4 ፍቅዲ 3 ሕልፍ ኢልና ዝኹሉ ሕቶታት ምስ መፀ ምዕራፍ 4 ፍቅዲ 3 ምስ ከናታይሉ ሽዑ ኢዮብ ንእግዚአብሔር መለሰሉ እግዚአብሔር ተዓጠቕ ኢሉ ምሽ ሓቲትዎ እዚ ሕቶ ዝምስ ሓተቶ ኢዮብ ሽዑ ኣብ ፍቅዲ ኣብ ምዕራፍ 4 ፍቅዲ 3 ታይሉ ሽዑ ኢዮብ ንእግዚአብሔር መለሰሉ በለውን እንሆ ኣነ ምናምን እየ እንታይ ኢልኻ ክምልሰልካ እዚ ሁሉ ዝምልስ ዝነበረ እዚ ሁሉ ዝዛረብ ዝነበረ እቲ መቃል ዝፈልጦ ብመቃል ምስተሰዓረ ኣይፈልጥን እየ ኢሉ መቃል ዝነበሮ ተሳዒሩ ምስከደ እቲ ሃላይ መቃል ምስ መፀስ እንታይ ለሞ ክዛረ ደሳረቦ ነገር የበለይን ኣሕዋተይ ሓደ ግዜ ግርም ይዝብለና ብገዛ ርእሰይ እንደ ዝሪዮ ኣነ ንገዛ ርእሰይ ንሽተይ መቃል ምግላፅ ምስ መፀንሲ موق مسبلن زغورو اكشن ترديهم لهم شعوت موق زبلن اكشن اكسباير مسكون قال مغلاسك مسكون ويلي ترديهم لهم ايوب كا موق النظام سبات كرطعوا من يصنعوا نتتبل تعالي نتسقحت ديت فولتو منامن يخم يلومكم افتح صحف قربي ندحرينا اسخاتكم سي زيت فولتو منامن مصانا نعتي يخم يلوم حتى يبصحكم له ابز مسمص مس እግዚአብሔር ከማጎት ከሎ ግን ወይለይ አታ انا باي فلطكن ይሉ ትዕዲልና እንድሕር ዳሪና ምዕራፍ 43 ካንታ ይዝብለና ምዕራፍ 42 ፍቅር 2 كل خم تخل هاليلويا ايوب معرف 42 فقر 2 كل خم تخل نتزمدب كايو خا زخلكلك خمز يله افلط علقو بزي فلتت نتمخرها زصلمتو منيو سلازي انا نتزيستو علكو ناي امبزا زغرم زنبره زي فولتو النجر تزاريبه بسمعت اذني افا حمشاتل بسمعت اذن بزعبها سامع نيره حجنا عين ايرياتك عينك غير اخي سمعك يتزار وزربها تفتف سقل وقع مالتي زربها تفتف تود اي فلت كن زي فولتو نجر يبلين زي بصحكو ايه هتفتف زبل نيره كومي ابي هوتنا بزح نغرات يسفصم انتوي بزعبا حدش كيدان كنزارب كلنا بسلسته خفلتات نخفلو نيرنا دق سبات ولا عند حريناو بزح درجات كحلف كلو قاليوم نيسوس كريستوس بماتيوس فلطوا بماتيوس مسفلطوا سبي اولو زي سبي قاليوم كابو لوقاس فلطوا مش لا زي كهني ولو زخا كهني ولو قاليوم كابو مارقوس مص نو ازتن اسرائيل حرا خوص زمصه نغوسي حرا خوصنا خبارنت روما خبلو قاليوم بيوحنس مصو نو ازي كريستوس ودهياو املاح ايو امين امين እግዚአብሔር ናዓና ብዝተፈላለየ ደረጃ ክግለጽልና ከሎ ንሱ እግዚአብሔር እዩ አነ ግና ምስ ጴጥሮስ ኮይነ ንስኻ ክርስቶስ ወድህያው አምላክ ኢኻ እብል ኣለሁ ደቂ እስራኤል ኮሚዮም ኮይኖ አበረኻ ከመርሖም ከሎ
قطر مسرعي وسي عند حوي ويلي أملاخ عند حوي لمو مشات مسرعي ويا غريتا مشات مسرعي وس عند حوي و እግዚአብሔር عند حوي لمو قطر خامس مسورس عنه ويلي እግዚአብሔር عند دبنا አይለሞ صنع لهم كان موسى خزارو ما افتقرمس نو እግዚአብሔር زبالا حوي أفكارن زتكخ አይለሞ እግዚአብሔር ጎደናታቱ አይምርመርን በአሰር አሰርካ አይብጻሕኒው ሕጂ አነ ምቃል ፍልጠት ዝፈልጥ ዘለኹ ጽባሕውን ምቃል ፍልጠት ክፈልጥ ድሕሪ ጽባሕውን ምቃል ፍልጠት ክፈልጥ ክሳዕ ምጻት ወዲ ኣምላኽ ሙሉእ ፍልጠት ኣይክፈልጥን እናፈለጥኩ ክኸይድ ገና ይፈለጥኩን مقال فلتت جن يدنقني مقال فلتتوس يجرمني لومي بت مقال فلتت يجرم صباح بتزقلت مقال فلتت كا يجرم دهر صباح بتزمت مقال فلتت كا إن تجرمكو ينبرك ساعة ود أملا واو آمين كم مقال فلتت نم مقال فلتت كسا ملأت بصحنا كريستوس كوتسح هاليلويا داويت أبزمونو سي حدا مقال فلتت تجلسلو السخلاتنا خم نفلطي مزمور داويت معرف عشران سلستن حدا مقال تفليتلو ازي اب غسنت كلون ديو ات مزمور از خزمرو خلو معاسي زميرو ومسيلكم ساموئيل كبا افسس مسبللو كبا افسس مسبللو بزعبا نكسنت قوته لخيو نبرخا غسنت مسكده مسباقعنا قواسيه خلو مسنقو حيزو خاني مسجمره እግዚአብሔር ጓሳየዩ ዝጎለኒ የብለይን አብሉ ሙዕሸኻ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይ ይመርሐኒ ንሱን ነፍሰይ ይህዳ መንት ስሙ ይሉ በመገድ ጽድቂ ይመርሐኒ በትረኻን ሙልኩስካን የጸናናኒ ንስኻ ምሳይ እኻሙ ብሩባሩባ ድነመጥ እኳ አንተኸትኩ አይክፈርህኔ ንስኻ ኣብ ቅድም ገጽ ጸላእተይ ማዕዲ ትሰርዓለይ ንርእሰይ ብዘይቲ ትለኸዮ ጽዋይ መሊኡ ይጅርብባሎ በሐቂ ሳህልን ምሕረትን በኩሉ ዕድመይ ክስዕባኔን ኣብ ቤት እግዚአብሔር ከነብሬ ምቃል ፍልጠት ይዚ ዳዊት مقال فلتت ناي غسنت ايو حلف كلاي مقال فلتت كنكينا كلاي مقال فلتت كاب غسنت حالفو اب نكسنت مساعته بزح نغرات مسراي بزح مكرا مسحالفه وغ مسصنكرو كاب توغ كا እግዚአብሔር مسرحانو ززمرو مزموركا مزمور معرف 91 كلاتنا خاينا اسكخنا بينا ابو شعون تايلو اب 91 معرف تايلو كل ነገር ትምቃል ፍልጠት ምስተሳረስ ከላይ ፍቃል ምቃል ፍልጠት ምስመጸን ታይሉ ኣብ ጸቅዕት ልዑል ዝሐድር ኣብ ጽላል ትኹሉ ዝኽእል ይነብር ጓሳዬ ዝነበረስ ኣብ ወሐድር ኣብ ነብር አለ ኾይልች ኣብ ጸቅዕት ልዑል ዝሐድር ኣብ ጽላል ትኹሉ ዝኽእል ይነብር ንእግዚአብሔር ጸቅዐን ዝውከሎ ኣምላኸይን እዩ እብሎ ኣለኹ ከም መጻወዲ ሃዳና ይከድሕነካ ከም መፈንጠራ ከናግፈካ እሞ بقول كله خقول بكا أبتحتي أخنافو مسجع خطركب إخا حكوا والتان سجعن إيو كاب سنبات ليتي كابت بمعالتي زور فلتا كابتي بسلمات زغيد فيرا بغتري زبادم حمام أي كتفرهن إخا أبتغاخا أشح أبيمانكا آلاف كود يوم أبها جنا أي كبتصحنيو بعينتها خطر يوم رسي زرخبو مستا خطري إيخا قويتاي نسخا معكومي إيخا إلكا إيخا أمو نلعل مسجع إيخا سلاز قبر كايو إكي أباها أي نبرن سغاي أبدون كانكا أي حدرن إيو أتنا يكرم حجي እግዚአብሔር ጓሳዬ እዩ ዝብሎ ዝነበረ ሕጂ ውግን ተመጽእ كرم حجي عم بساتات يزدني حجي كن بقتر زور فلتا قوات تمسخ قتلني انا جنا كابو እግዚአብሔር كم زدحنني فليته مخنياتو ابصقعت لعل زحدر ابصلال تخل زخل ينبرم كم مقال فلطت نام مقال فلطت كم مقال فلطت غسنت እግዚአብሔር نام مقال فلطت غسنت እግዚአብሔር حلف امين እግዚአብሔር አምላክ አብ ህይወትና ዝገብሮም ለውጥታት እግዚአብሔር አብ ህይወትና ዝሰርሖም ስርዓት በሙሉም ከምቃልና ምቃል እንሰጋገረሎም እዮም አምላክ መስከን
مقال نمقال داويت كساغاغر كله نري እግዚአብሔር ይመስገን አምላክ ባረክ ኤፌሶን ምዕራፍ 3 ወደ 10 ተخلተን ታይሉ መቃል ስለንፈልጥ መቃል ስለንረዳ ወደ 10 አነ ነትንኡ ከኸውን በክርስቶስ ኢየሱስ እተረኸብኩ ምን ተኸረኽቦ ንቅድሚት እደፋ ኣለኹም በር ቀድሚ ሕጂ ከም ዝረኸብኩዎ ኣይመስለንን እዩ ዘሎ ጳውሎስ ካብ ዘይረኸቦ ዳኻ መጌርዮን አስክረኽቦ ጳውሎስ ቀድሚ ሕጂ ከም ዝረኸብኩዎ ኣይመስለንን እዩ ዘሎ ኢሉ ጳውሎስ ባዕሉ ነገራት ዝባላሽወና በይመስልኩም ረኺበ የለኹ ተወዲ ሕጂ ሒዘዮ እንድሕሪልካ ኖ አይ ረኸብካዮን አሎ መሊኡ እግዚአብሔር ሎሚ ብዝተፈላለየ መገዲ ክፍውሰካ ከሎ ይገርመኩም ሎሚ ብሰዓል ትፈልጦ ጽባሕ بقلت فولتو دحر صباح بقليت فولتو صباح بمجمع كبر خاخد نكات فولتو قاليو كساجر كهولت فولتو كله إجزيابهر إيو إزيو إجزيابهر إلنا عين وصلون عين بسحورنا أبسل سميتي عامة مهرة بينهم وخونو تم باتريارك كزار وخلو بزعبانا إجزيابهر شي بعل كلامين توسن بعل توتوليسن أبو بزعباناي إجزيابهر مسمرمرو سلاسي تريون سلستنت حادنت زبل ملأخ تخم تخلو نقول سب كسع حج زي بس حنا يوم مستير كسع حج زي تردانا يوم مستير إيو جنا أكن ردورينا السوم الزقلت جنا باولس حج بمرتين واقو هريو علو دحراي زي فلطو نجرات كله مستقل زقنا ويلي كم زي أيوب عنتو يجبرو بافي حيزسي قرمي لني خريو أمين يسوس كريستوس أنكو عبد الزمن زتولد كيز بالعنى يسوس كريستوس بسجى أن تمال سخلو مسوم فلا يتوم مسوم زعبه سبات مسوم خلو مسوم النعبه خم كل عنا رأي سجو خلوات كله دعسر ربعته نخون خلوات كله خريو خلو دحرة مسيرو هذي ود أملاقي خصب لهم كلها it's so confused it's really confused ود جزاوتي ود خريا خم انتظرني I couldn't believe it seriously كأمن زي كأل نجر إكسي أبير كنا كأمن أبانا كيروا مكال فلتت هواريات نسلست عمت زاكل يونيفرسيتي إكسي أبير إتيوم سلست عمت يونيفرسيتي خمورهم كله كنا ولا كخردو ويكالون سلست عمت مسؤول نتما يالسو خلو حنت خردوم أي كالن graduate كيروم يسوس كريستوس مويتو تنسيو مسمتها حجي دحريوها انتايلهم تسفى إنه جورو زنبرنا نإسرائيل مرحانك خووني إلنا يو زنبرنا نسي حجيجن تسفى إلنا يلهم مكال فلتت شو يكون أنجن تسفى إسرائيل يكون تسفى عالم يكرسوس تسفى إسرائيل ترى يكون تسفى عالم يتجلسوا إذا تسفى عالم كجلت كله تسفى جرنا زنبرنا نسي يخبلو خلو نسو جن تاجروا بلو نعخاتكم جاون ناي graduation يزر ليكم يلو جاون منفس قدس مليوه graduate يرو stamp يرو لهم بمنفس قدس آمين شعور ترديوهم بدي لهم على بيترس تجاوم مسيان ده إسرو تسقطكم زقتلكمو كم مكان تساجيرهم كم مكان حالفهم سي إذا نسقطكم زقتلكمو نسو عملا أبوان قويتان راسنا يا وانجيرات نسو واو هاليلويا عملا خمسكن تجاونا بانا الله እግዚአብሔር ይመስገን በትጋውነቲና ነገር ግልዘልና እግዚአብሔር ይባረክ عملا خمسكن ገና ግን እሱ graduation አይኮነን ሓደ መዓልት ተስቆ ግለጽ ኩሉ graduate ክገብር ሓደ መዓልት ጎይታ ክግለጽ ኩሉ በህይወት አነ graduation ክገብር ንሱ መስመጽ አነ ክግለጽ ንስኻትኩም ክትግለጽ ይኹም ኩላትና አኽን ርኢና ገጽ እግዚአብሔር ወይለይ አንተ ዘይፈለጥኮ በማዓት ነሩ አንተ ዘይበጻሕኮ በብዙሕ ነሩ ክበጽሖ ዝግባን ግና ዘይበጻሕኮ ንስኻስ ክንደይ ተገርም አምላኽ ይኸብለ ያን ክሪአኩም ይኹልኻትኩም ከተብሉ خلهم
تقرمكم أفكم كتكفتوا والله كريكم آمين آمين እግዚአብሔር ይመስገን ኣብ ኤፌሶን ምዕራፍ 1 ፍቅር 17 እንታይሉ አምላክ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦ ኽብሪ ብፍልጠቱ መንፈስ ጥበብን መንፈስ ምግላጽን ምን ትخبكم እሞ አይንት ልቦናኹም በሪሁ ተስፋ ጽውዑ እንታይ መሆኑ ሀብት ክብር ርስቱ ምስ ቅዱሳኑ እንታይ መሆኑ ክትፈልጡ እጸልየልኩም ኣለኹ ጳውሎስ ዝፈልጥ እንታይሉ مكفحو عب تحت قبل عليه ندول نحشهم مكفحو منوحو معمقو انتي مخانو كتفلطس اصلي لكم الله ويلي اتصلي لنا اتنصلاله اتنصلاله تقنفلط انا فلطت هيصقبني حق زربات عشان فلطت فصي ما يصقبني ولا سغاو فلطت ولا منفساو فلطت student for life እግዚአብሔር ይመስገን اتفلطت املاح غنا املاح مسكن معمو እግዚአብሔር ከይተረፈ ዝምርምር መንፈስ ነዓና ተዋይሁን ምዕማቆስ እንታይ መሃኑ ክትፈልጡ እጽልየልኩም ኣለኹ I need it እትምዕሞ አምላክ ምግላጽ ክወሃበንሲ እዚ ነገር እዚ ክትጽልዩ ለይ ክትጽልየልኩም እደሊ ኣለኹ ካብ ምቃል ናብ ምቃል ክሳዕ መልአት ክሳዕ ዝበጽሕ ካብ ምቃል ናብ ምቃል ክሳዕ ሙሉ ምርዳእ ዝበጽሕ ክትጽልዩ ለይ ክትጽልየልኩም እደሊ الله እግዚአብሔር ይመስገን ዮሐንስ ቀዳማ ዮሐንስ ባዕሉ ካንታይሉ አፍቅር ክልተ ቀዳማ ዮሐንስ ሳልሳይ ምዕራፍ አፍቅር ክልተ እንታይሉ አቱም ፍቁራተይ ሕጂ ውሉድ አምላኽ ኢና ይሉ ባዕሉ ዮሐንስ አቱም ሓዋተይ ሕጂ ውሉድ አምላኽ ኢና እንታይ ከም ንኸውን ግና አይተገልጽን ንሱ ምስግለጽ ግና ከምቲ ዘለዎ ክንሪዮ ኢና ሞ ኑ ከም እንመስል ንፈልጥ ኣለና ሃሌሉያ አቱም ኣሕዋተይ ሕጂ ሓንቲ ነገር ኣይንፈልጥን ኢና ዝርዳዕና ነገር ሲየለን እዚ ንኡስ ዝኾነ እምረትና እዚ ንኡስ ዝኾነ ኣእምሮና ክእምሮ ኣይክእልን እዩ እሱ ምዝኽሰት ግና እቲ ዝተኸስተ እግዚአብሔር ምስዝግለጽ ግና ንዑ ምስራና ንዑ ከም ንመስል ክንፈልጥ ኢና ዋው እዚ መዋቲ ብዘይ መውት ክሓልፍ ይኽብለና ከሎ it's not a ሳይንስ ውን አይወጽሐን በሳይንስ ውን ከገለጽ አይከልኝ ብዙ ነገራት ፍልስፍና ተገሪው ሞዘተን ሰግና ይራዳን አደ ግዜ ግና ከምተንሲና ለዓለ ሳይንስ ዝኾነ ሳይንስ ይዛምን ለዓለ ሳይንስ ዝኾነ ሳይንስ ይዛምን ሳይንስ ሞት ከተንሳይራ ኹልሞ ናተይ ሳይንስ ግን ሞተተንሲው ከምቃል ደምቃል ክሳዕ መልአት ብጽሕና ኢየሱስ ክርስቶስ ክበጽሕ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ኩላትና ሓፊልና ዛ መጽሐፍ ዚያ ጽቅስ ዚያ ከነብባይና ኩላትና ሞ ናሪና ክንጽሊና እግዚአብሔር ይመስገን ኩላትና ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 13 ፍቅር 10 ዘላ ኩላትና ክንሪአይና እግዚአብሔር ይመስገን ኩላትና ሕጂ ዚያ ከም ዚያይና ዘለና ኣብዛ ደረጃ ዚያ ከም ዘለና ክንፈልጥ ኣለና ኩላትና አመንቲ ኣብዛ ደረጃ እዚያ ኢና ዘለና እታ ደረጃ እንታይ ትብል ግናኸ እቲ መልአት ምስ መጸ እቲ ምቃል ክስዓር እዩ ቆልዓ ከለኹ ከም ቆልዓ ተዛረብኩ ልብ ቆልዓ ነበረኒ ከም ቆልዓ ሓሰብኩ ሰብኣይ ከም ምስኮንኩ ግና ነቲ ነገር ቁልዕነት ሓዲገ ሕጂ ብመረጽን ዋግዋጎ ንሪዮ ኣለና ሽዑ ግና ገጽ ንገጽ ክንሪዮ ኢና እሞ ሕጂ ምቃል እፈልጥ ኣለኹ እስከበሉ ምሳይ ሕጂ ምቃል እፈልጥ ኣለኹ አረስና ካብዚ ተበጊሱ ሕጂ ምቃል እፈልጥ ኣለኹ ሽዑ ግና ከምቲ ኣነ እተፈለጥኩ ክፈልጦይ አሜን ምቃል ፈሊጠ ኣለኹ ዝመጽእ ዘሎ ምቃል እግዚአብሔር አምላኽ ክፈጽሞይ بزعبا نجركا بزعبا نجركي مقالي خاتفلط ولا بزعبا نابرخم مقاليكم تفولتو صباحنا እግዚአብሔር بهيوتكم ريو بهيوتكم ممزنوا بزعبا ناي هاغريكم بزعبا ناي ገለኹም مقالينا نفلط كلهم فلطو አይካለናን እዩ አይነ እምሮኒና እምሮናሲ ንሽተዩ ክበጽሑ አይከልኒ ጽባሕና እግዚአብሔር ብዛዕባ ጽባሕ ሰባት ከእምርዎ ስለዘይክሉ ጽባሕ አይትፈልጥዋን ኢኹም ሞ ናባይ ገደፎ ብዛዕባ ጽባሕ አይትጨነቁ ኢሉ
صباح انتي لوط خمز متص اين فلطن انا اتناي الياس يلسع غزي اندحر دارينايو اتزنبره جيليا انت ايلو صباح اكو تامرات انت زخون مايات مساخوت اكو انت زخفت እግዚአብሔር بسماي زناب ديكونس እግዚአብሔር እኮ بسماي اخل انت زفسسي كون ايكلني ز عينتي صباح ناي እግዚአብሔር ስለዝኾነ لوطي اب صباح بزح لوط زلوا نعي صباح بزح ነገር ሒዛት ለይ ትመጽያ ናይ صباح باكيج አለኒ ናይ ሎሞ ዘይኮንኩ ናይ صباح ፍልጠት አለኒ ናይ صباح አምሮት አለኒ ናይ صباح ነገር አለኒ እግዚአብሔር ንዓይ ዝገበሮ ሒዝዎ ዘሎ باكيج ይ صباح ክረኽቦ የ አምላኽ መስከን ሕጂ መቃሌ ዝፈልጥ ሕጂ ኣብ መቃሌ ዝማላለስ ሕጂ መቃሌ ዝርዳኒ ዳሕራይ صباح ግን እቲ መልአት ክመጽዩ ናይ ህይወተይ ነገራት ኩሉ ሕቶታተይ ክምለስዩ ሕማማተይ ኩሉ ክፍወስ ከሎ ኽርየ ደኻማተይ ኩሉ ክጸናና ከሎ ኽርየ ሕጂ መቃል እፈልጥ ኣለኹ ሕጂ መቃል እፈልጥ ኣለኹ እግዚአብሔር ይመስገን صباح ግን ካልኣይ መቃል ክገለጸለዩ ኣብ መልአት ከኣኸ ሓለፈ እግዚአብሔር ይመስገን